هتي مان نمل جي ڪانٽيڪسٽ ۾ لکي پر توهان کي لطيف يونيورسٽي جي ڪانٽيڪسٽ ۾ ٻڌايان ٿو. چئي ٿو ته لطيف يونيورسٽي جي نما شام ڇوڪري. واه سائين واه. لطيف يونيورسٽي جي نما شام ڇوڪري ڄڻ پرٿمڙي بادام ڇوڪري. هاء هاء. ورسٽي جي نما شام ڇوڪري ڄڻ پرٿمڙي بادام ڇوڪري روح منهنجي تي ٿي راڄ ڪري. روح منهنجي تي ٿي راڄ ڪري حسن جي آ امام ڇوڪري. واه سائين واه. حافظ جو جام ڇوڪري. حافظ جو جام ڇوڪري شاعري ۾ خيام ڇوڪري ۽ جڏهن ٿي وار سنواري. هاء هاء. حافظ جو جام ڇوڪري شاعري ۾ خيام ڇوڪري ۽ تنوير صاحب جڏهن ٿي وار سنواري ته اياز جو الهام ڇوڪري ۽ اڳتي ته لطيف جي لات ڇوڪري. ڳوليان ٿو ٺيڪ آ نمن ۾ ٿو هئي هتي ڳولڻي پوندي. چئي ٿو لطيف جي لات ڇوڪري، بخاريء جي بات ڇوڪري، ڳل تي سندس ڳاڙهو دل، ڳل تي سندس ڳاڙهو دل، شاعريء جي ڏات ڇوڪري ۽ اڳتي ته خيرپور جو شان ڇوڪري. واه سائين واه. خيرپور جو شان ڇوڪري، لطيف ورسٽيء جي آن ڇوڪري ۽ اجرڪ جي چادر اوڙهيل سڀني کان مهان ڇوڪري ۽ اڳتي ته حسن جي هاڪ ڇوڪري، حسن جي هاڪ ڇوڪري، رشيد صاحب صبح جي ماڪ ڇوڪري ۽ ٿي آزاد رلندي رهي. حسن جي هاڪ ڇوڪري، صبح جي ماڪ ڇوڪري، ٿي آزاد رلندي رهي، ڪيڏي رولاڪ ڇوڪري. ۽ اڳتي ته حسن جو راز ڇوڪري، حسن جو راز ڇوڪري، سنگيت جو ساز ڇوڪري، سونهن ۾ سرس سڀن کان الهامي آواز ڇوڪري. ۽ آخري منهنجي لاء توهان جي لاء ناهي نه سوچجو. چئي ٿو ته منهنجي محبوب ڇوڪري. هتان لطيف وارا پريشان نه ٿيو مان نمل ۾ لکي ٺيڪ آ. چئي ٿو منهنجي محبوب ڇوڪري وڻي ٿي خوب ڇوڪري. واه سائين واه. منهنجي محبوب ڇوڪري وڻي ٿي خوب ڇوڪري ۽ دلين تي ٿي راڄ ڪري سنڌ سان منسوب ڇوڪري دلين تي ٿي راڄ ڪري سنڌ سان منسوب ڇوڪري ۽.